أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وقال الله بكل شيء عليما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيما في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا نبي الله والصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته بكل حول من الأحوال مقتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے خون رسول ہے اور آل نبی کا پیار ہے ایمان کی زندگی ان سے نہیں ہے پیار تو سب کچھ فضول ہے اور دنیا میں اور کون ہے شبر و شبیر کے سوا ایسے سوار جن کی سواری رسول ہے اللہم صلی علی محمد وبارک وسلم پروردگار عالم تیری توفیق سے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی نگاہ رحمت سے تیرا جتنا مقدس کلام پڑھا حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی علیہ پاک پر درود و سلام کے گجرے پیش کیے میرے ان اعمال کو اپنی پاک بارگاہ میں شرف قبولیت بخش اس کا ثواب حضور تاجدار اپنی شان کے لائق اس کا اجر و ثواب عطا فرماؤ اس ثواب کو حضور تاجدار ختم نبوت حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآلہ وسلم کی پاک طیبہ بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے وسیلہ جلیلہ سے اس کا ثواب جمیع انبیاء و مرسلین کی بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما خصوصاً حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے خلفائے راشدین جو آقا کریم علیہ السلام کے قدموں میں مدفن ہیں ان کی ارواح کو پیش کرتا ہوں قبول و منظور فرما جنت البقیع میں یا الہی آقا کریم علیہ السلام کے پیارے خلیفہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ان کی روح کو پیش کرتا ہوں قبول و منظور فرما یا الہی خصوصاً بالخصوص اس کا ثواب آقا کریم علیہ السلام کی ازواج مطہرات میں جو اس جنت البقیع میں مدفن ہے حضور کے بیٹے ان کی ارواح کو پیش کرتا ہوں قبول و منظور فرما اور خصوصاً بالخصوص حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی لاڈلی اور پیاری بیٹی سیدۃ النساء العالمین سیدہ نساء اہل جنہ ام الحسنین کریمین سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہ کی پاک طیب بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما یا الہی اس کا ثواب حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم کے لاڈلے بیٹے نواس رسول جگر گوشتہ سیدہ بطول نور نظر حضرت علی المرتضیٰ سیدہ شباب اہل جنت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما بیمار کربلا اسیر کربلا سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کی پاک بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتا ہوں قبول و منظور فرما حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کے جتنے بھی صحابہ کرام صحابیات اولیاء الزام شہدائے اسلام یا الہی یہاں مدفن ہے جو اہل ایمان یہاں مدفن ہے سب کے واقع درجہ بدرجہ پیش کرتا ہوں قبول و منظور فرما سب کو قبر و راحت نصیب فرما یا الہی کرم فرما مہربانی فرما میرے صغیرہ کبیرہ گناہوں سے درگزر فرما یا الہی حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم کی والدہ محترمہ سیدہ فاطمہ بنت اسد جن کو میرے آقا کریم علیہ السلام نے لحد میں اتارا یا الہی چادر عطا کی وہ یہاں مدفن ہے ان کی روح الفتوح کو پیش کرتا ہوں
یا الہی حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی مسجد کی صفائی کرنے والے جو مرد جو عورت یا الہی جن کا انتقال ہوا اور آقا کریم علیہ السلام نے صحابہ کرام کے ساتھ اس کی قبر پر جا کر دعا فرمائی، یا الہی ان کی روح و روح کو ثواب پیش کرتا، یا الہی کرم فرما، مہربانی فرما، والد محترم کی کامل بخشش و مغفرت فرما، والدہ محترمہ کو صحت کاملہ عطا فرما، جمیع اہل ایمان کی بخشش و مغفرت فرما، یا الہی مکۃ المکرمہ میں جتنے بھی انبیاء مدفون ہیں سب کے درجہ بدرجہ اس کا ثواب پیش فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین، رب اغفر وارحم وانت خیر الراحمین، ربنا اغفر لنا آگے قریب جا کے ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحيم رب ارحمهما كما ربياني صغيرا رب اغفر لي ولاخي وادخلنا في رحمتك وانت ارحم الراحمين ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا الہ الا اللہ محمد رسول اللہ مولا علی کے لال کا اتنا غلام ہوں قائم رہے الہی نسبت حسین کی اور قائم ہو بدن سے لب کفن کی نسبت چہرے سے حیا ہو پن تن کی نسبت یار میری تقدیر میں لکھ دیتا حشر زہرا ولی حسن و حسین کی نسبت الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایما کنی خاتمہ اگر دعوتن رد کنی بر قبول ونو دست دامان آل رسول لی حمست اطفی بها خر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ الہی تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذرہائے من پذیر کر تم بینی حسابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہا بگیر صلی اللہ علی حبیبہ سیدنا محمد وبارک وسلم۔